بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، بابا اللہ خیر کرے، بالکل لالا فاروق مٹھیاں گلاں نال حاضر خدمت ہے۔ دوستاں کی بانا جلاں کہ ایک بندہ لگا جانا سی، سفر کرنا سی پیا، دریا نے کنارہ کنارہ، سمندر نے کنارہ کنارہ۔ دور تکنا پیا، آنا بھئی اے ایک بندہ جڑا، اے کوئی تھلیوں کوئی چیز چکنا تے سمندرے سٹنا، پھر تھلیوں کوئی چیز چکنا، پھر سمندرے سٹنا۔ اے گل سوچنا سوچنا، دوروں تکنا تکنا اس کی، اس نے کول لگا گیا۔ کہہ تکنا میں اتھے کوئی سمندر چوں بے شمار مچھلیاں نی جڑیاں، او کنارے پئیاں، تے اے بندہ انہاں کی ایک ایک مچھی کی چکی چکی تے پانیاں ہی سٹنا پیا۔ اچھا، کوئی ریلا وغیرہ آیا پانیاں نا، جڑا مچھیاں کی ساریاں کی باہر سٹی کے، تے ریلا ختم ہوئی گیا، تے اے بندہ کدرے کول ہویا تے اس تکیا بھئی مچھیاں بہت ساریاں تڑفنیاں پئیاں۔ اس چک کے تے ایک ایک پانا، تے کول جے ایک دوآ بندہ ہسیا، آنا بھئی یارا گل سن، اس سمندر ہے، بے شمار مچھیاں جڑیاں او باہر آئی کے نکلیاں نا۔ میں نہیں سمجھ لگنی پئی کہ تو کتنی ایک مچھیاں جڑیاں او چک کے واپس سٹسیں۔ میں تے اے اندازہ اے لگنا پیا کہ بھئی اے شاید زیادہ کم ہے، وڈا کم ہے، لیکن میں اے نہیں تہاڑی سمجھ لگی۔ اس آخیا، یارا وی گل سنو، ماڑی صرف یہی کوشش ہے کہ میں ایک چھوٹا جہا اپنا حصہ جڑا او اتھا پائی کناں، اور اس حصے چ کیا ہوسی کہ چاہے ماڑے کولوں اتنی محنت ہووے نہ ہووے، لیکن کم از کم میرا حصہ پئی جاسی، کوئی ایک تڑپ وی ہے جڑی مچھلی نی، او کیا پتہ ماڑی آخرت سنواری چھوڑے۔ دوستو، کئی نیکیاں نکیاں نکیاں ہونیاں، پتہ کوئی نہیں لگنا، لیکن انسان جڑا کم از کم اتھے اپنا ناں ضرور لکھوائی چھوڑے کہ میں وی کوئی اس دنیا چ ایک کم کیتا ہوا۔ خیر، اللہ پاک تساں خوش رکھے، پھر انشاءاللہ گپ گڑال ہوسی۔ دیو اجازتاں، اللہ سوہنے نے حوالے۔